سارا 127 سال زندگی بکده. ام بو سالهای عمر سارا و قریه اربع که هبرون بابه سرزمین کنعان درون بمرده و ابراهیم بشو تا سارا را گریه و زاری بکنه. ابراهیم از خود مرده کنار ویشت و هیتی مردمانه و گفته من شیمی میان نیستم اما غریبه یم. تیک زمینی مقبره ری مرا بفروشید تا من بتنم می مرده او یا دفن کنم. ای سرورم امی گپ بشنو. تو امی میان پیلدان امیری تی مرده امی خوبترین مقبرانه درون دفن کن. هیچ تا زمان امی مقبره تر دریغ نکنیم. او وقت ابراهیم ویشت و هیتی مردمان جلو تعظیم بکده. هستی که ولیدی می مرده یا شیمی میان دفن کنم. پس شیمی جایی تا خواهش دارم تا افرون سوهار پسرم میره سفارش بکنید تا مکفیل غاره که اونشینه و اون زمین درون آخر نهه مرا بفروشه. اون جا بخواهید او زمین به قیمت کامل مقبره رشیمی ورجه مرا واگذار بکنه. افرون تمام هیتی مردمان ورجه که به سمت اون شهر دروازه بمبید ابراهیم جواب بده نه سرور میگه پا گوش بدن. من از زمین و اغاری که اون درون نهه تره بخشم. من ام مردم جلو اون تره فدم تا تی مرده دفن کنی. ابراهیم ای برده و مردمان جلو تعظیم بکده. خواهش کنم میگه پا بشنوی. من از زمین پولا طرف ادم. انا از می جا قبول بکن تا می مرده یا وید دفن کنه. ای آقا میگه پا بشنو. از زمین پول 400 سکه نقره اما اپول امیمیان چی ارزشی داره؟ تی مرده دفن کن. ابراهیم افرون گپا بگیفته و مبلغی که هیتیان جلو به زبان باورده بود یعنی 400 سکه نقره بر حسب وزن رایج بازرگانان ورجه اون را وزن بکده. پس افرون زمین مالکیت که مکفیله درون و ممری نزدیکی نهبو یعنی او زمین و اون غار با تمام هون دار و درختانی که اون زمین درون نهبو هیتی مردمان ورجه که دروازه شهر جلو بموبید ابراهیم جا واگذار ببسته. او وقت ابراهیم خوزن سارای مکفیله غار که ممری نزدیکی نهبو که هو حبرون بابا سرزمین کنعان درون دفن کده. او توی ببسته که او زمین مالکیت و غاری که اون درون نهبو مقبره وستی از هیتیان طرف ابراهیم جا واگذار ببسته. و اما ابراهیم پیر بسته بو و خدا همه چی درون اونو برکت بده بو. ای بار ابراهیم خو خادمه که اون پیل خادم و ناظر تمام اون مال اموال بویه بگفته تی دست میران روبنه و زمین و آسمان خدای مره قسم بخور که می پسر ری از کنعان دختران جه که من اوشن میان زندگی کدن درم زم فنگیری بلکه به می زادگاه بشو و می فک فامیلان درون می پسر اسحاق ری زم فگیر. اگه دختر حاضر نوسته میامره بعد سرزمین بیه او زمان من تی پسر به او سرزمینی که تو از اوی بامایی ببرم نکنه ای بار می پسر به او سرزمین واگردنی. خدا که خدای آسمانه و مرا از می پیر خانجیگه و می فک فامیلان سرزمین بیرون باورده می امره گپ بزه و مره قسم بخورده که از سرزمین به تی زکام بخشم. اون خوب فرشته یتی جلو اوسه کنه تا او سرزمین درون می اسحاق رزم فگیری.
اما اگه او دختر نخواسته که تیم را به از سرزمین بایه، او وقت تو از قسمی که مره بخوردی آزاده بی، اما هیچ وقت می پسر اوی وان گردن. او زمد خادم اون را قسم بخورده. ابراهیم زندگی 175 سال بود و وقتی که خیلی پیر بود در کمال رضایت و خوشبختی بمرده و خو اجداد ورجه بشو. اون پسران اسحاق و اسماعیل اون مکفیل غار که افرون سوهار هیتی پسر زمین و درون و ممری نزدیکی نهبو دفن کدید و زمینی که ابراهیم هیتیان جبه بود و یا ابراهیم سارا ورجه دفن بسته.